من أطاعني فقد أطاع الله، من أحبني فقد أحب الله۔ قال، قال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين۔ قال، قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سب میرے بھائی درود و سلام پڑھسو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا رحمة للعالمين۔ علماء کرام، احباب اہل سنت، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دی آیات مقدسہ تلاوت کیتی۔ اللہ کریم حق سچ ٻولݨ دی توفیق عطا۔ میری دعا ہے اللہ کریم اپاں ساریاں کوں عمل دی توفیق عطا۔ میرے دوستو، اڄ دا اے پروگرام مدرسہ و مسجد دے حوالے نال، اللہ کریم ایں جا کوں قرآن پڑھݨ پڑھاوݨ دے نال ایں رنگ لائے جو اے ہݨ قیامت تک قرآن پڑھیندا رہسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جئیں اوں اماں نے درس دی خاطر اوندا ہک عقیدہ، نظریہ، جو میں اے اراضی ݙیندی پیاں، اتھاں قرآن پڑھیسی تے میݙی قبر چنڳی تھی پوسی۔ ساݙا نظریہ ایویں ہووݨا چاہیدے، اساں قرآن پڑھیسوں تے ساݙی قبر ہی چنڳی تھی پوے۔ پڑھݨ والے وی قرآن پڑھن، اللہ ایندا صلہ اڳوں تے عطا۔ اے سارے آپاں سمجھدے سے اے دنیا عارضی، اے چند ݙینہہ دی زندگی ہے، دلا غافل نہ ہو یکدم، دنیا چھوڑ جانا ہے۔ باغ چھوڑ کر، باغیچے چھوڑ کر، زمیں اندر سمانا ہے۔ خوش بخت او انسان ہے، ابا وی عالم، پتر وی عالم، پوترا وی عالم۔ خوش بخت او انسان ہے، ابا وی حافظ، پتر وی حافظ، پوترا وی حافظ۔ اے ایں گھرانے تے ہݨ مبارک ہووے جو قاری شریف صاحب وی حافظ، میرا استاد بھائی قاری شفیع صاحب وی حافظ، ول اوندا پتر اوندا ہی حافظ، اوندا ہی حافظ۔ اے بھتریجے کوں حافظ بݨائے نے، اڄ ہݨ دستار بندی کریسن۔ ایں ٻال نے، ایندے ابے بھائی مجید نے کوشش کیتی ہے جو جیڑھے ویلے کم اللہ چنڳا کہیں کنوں کرواوے چا، دیر کائنی۔ رب دے گھر اندھیر کائنی۔ میں تاں جیڑھے ویلے سمجھدا ہم نا ایکوں، ایندے یاراں نال ݙیکھدا ہم، میں آکھیا اے تاں ٻئے پاسے ڳیا۔ تے ہݨ میں ایکوں ݙیکھ تے نبی دے درود ہی پڑھدا ہم، چنڳا کم۔ اڳلے ݙیہاڑے میں آیا، اے خود ڈغاری چاتی کھڑا، کم کریندا کھڑا، حافظ مجید، انہاں دا بھائی۔ اے اللہ جنہاں اتے کرم چا کرے۔ اے اراضی ترسدی پئی ہئی جو کوئی ہے میکوں آباد کرݨ والا۔ اے زمین جیڑھے ویلے مائی ݙے تے پریشان تھی ڳئی، تے جیڑھے ویلے اللہ ایکوں آباد چا کیتے نا، اوندی ہݨ قبر مائی دی ٹھردی پئی ہوسی۔ یقیناً اساں ایمان رکھدے سے، اوندی قبر ٹھردی پئی ہوسی۔ تے میں آہداں، ایں حافظ شریف دے، مجید دے والد دی قبر ہی ٹھردی پئی ہوسی۔ جتھاں پوترے تے ݙوہترے قرآن پڑھن۔ اے مسجد اچ آ ݙٹھم، صفاں اندر وچھیاں پیاں، اڳے سئیں تاں میݙا ٻال نماز پڑھدے، میں پڑھداں پچھوں۔ میں آکھیا، مبارک ہووی مجیدا۔ قاری صاحب کوں مبارک ݙتی۔ دل ٹھر ڳئے جو اے جا آباد تھی ڳئی۔ دعا کرو آپاں ایویں قرآن پڑھݨ والے شامل تھی ونڄوں، دین والے شامل ونڄوں، لبیک یا رسول اللہ والے شامل ونڄوں۔ جتھاں حضور دا ناں گھنن، اݙاہیں بھڄ تے رل ونڄوں۔ او ٻڈھڑی جو آئی نا، یوسف علیہ السلام کوں خرید کرݨ واسطے او چھلی جیڑھا نا چا ڳئی، اے تاݨی آلی، اڳے او ہوندیاں ہن چھلیاں، ہٹی۔ اچھا، او چا جو ڳئی، انہاں آکھیا، او یوسف ایݙے حسن دا مالک ہے، عظیم ہے، اللہ دا محبوب ہے، پیارا ہے، تیکوں ملسی۔ اوں آکھیا، چلو ٻیا نہ، میں یوسف علیہ السلام دے منݨ والیاں اچ تاں شامل تھی ویساں، خریداراں اچ شامل تھی ویساں۔ اور پہلے اے سینہ بہ سینہ ڳالھ آئی، اے تفسیر روح البیان اچ حاشیے اچ لکھی کھڑی ہے۔ میں پڑھی جو او مائی ٻڈھڑی یوسف علیہ السلام دے خریداراں اچ تھی ڳئی۔ تاں میرے عزیز دوستو، آپاں سارے اے دینداراں اچ شامل تھئے ٻیٹھے سے، حضور دی محبت اچ آئے ٻیٹھے سے، حضور دے میلاد اچ آئے ٻیٹھے سے، قرآن پڑھݨ اچ آئے ٻیٹھے سے، تے جیڑھے ویلے ایویں ووٹاں والے ول ایویں ول کوئی بندے ٻئے وی ہوندے ہن، اوئے میاں، او ساݙا ہووے تاں او کہنا، اوئے، او ٻائی وی ہاں۔ او اوندے نال وعدہ ہے، تساں بھولے تھی ڳئے۔ بھولے شولے نہ تھیوو، کہیں دی نہ سݨو، لبیک یا رسول اللہ دی۔ اے حقیقت نی، ڳالھ کوں یاد رکھائے۔ اللہ کریم دین سمجھݨ دی توفیق ݙے۔ قرآن شفا ہے، قرآن رحمت ہے۔ قیامت والے ݙینہہ قاری قرآن کوں اللہ حکم ݙیسی، قرآن پڑھدا ونڄ، اپݨی منزل تے چڑھدا ونڄ۔ اور قاری قرآن دے ابے دے تاج ہوسی، سر تے تاج ہوسی۔ لوک اکھیسن، کیڑھا ولی ہے، کیڑھا نبی ہے، کیڑھا محبوب ہے، کیڑھا پیارا ہے۔ اکھیسن، حافظ قرآن دا بابا ہے۔ اے مقام۔ ول حافظ قرآن اکھیسی، میرے یار ہن، میرے نال نماز پڑھدے ہن، انہاں دی کمی کوتاہی تھی ڳئی، او جہنم وچ ویندے پن۔ مہربانی کرو، اللہ انہاں کوں جنت وچ، حضور کوں منیندے ہن۔ حضور دے منݨ والے دی شفاعت تھیسی، کافر دی کوئی شفاعت کائنی، منافق دی کائنی۔ حضور دے منݨ والا ہووے، اے گناہگار دی وجہ کنوں اوندی شفاعت تھیسی۔ ول حافظ قرآن او آپ دے یاراں کوں، دوستاں کوں شفاعت کریسی۔ تاں میں آہداں، یاری اوہا چنڳی نا، جیڑھی ساکوں توڑ گھن ونڄے، جیڑھی جنت اچ گھن ونڄے۔ ایمانداری دی ڳالھ ہے، اتنی تک ہے جئیں عالم دین کوں وضو کرائے نا، او عالم دین وضو کراوݨ والے کوں جنت اچ گھن ویسی۔ عالم کریم دا، عالم باعمل دا چہرہ ݙیکھݨا عبادت ہے۔ اچھا، اے تاں چہرہ ݙیکھݨا عبادت ہے عالم دین تے، تے عالم دین دا گلہ کروں، نماز ہی پچھوں پڑھوں تے ول انہیں چار ڳالھیں پچھوں کروں۔ خدا را، خدا را، اے ڳالھ نہ، کوئی ڳالھ ہے سہی نا، مولوی صاحب کوں آکھ چا، کاکا میرا بھرا ہیں، توں میرا چاچا ہیں، اے تیری قصور ہے، اے ڳالھ ہے۔ کن پچھوں نمبر نہ لائے کر۔ ایں ڳالھ کوں تاں اساں کجھ سمجھدے نہیں سے۔ گلے کوں تاں کجھ گناہ سمجھدے نہیں سے۔ ہیں موبائل کوں گناہ نہیں سے سمجھدے۔ اے ٻیٹھا اپݨا گھر ہے، آدھے چوک تے آیا کھڑا۔ آیا مبارک پور کھڑے، میں بہاول پور آندا پیاں حاصل پور۔ اے مفت دا گناہ، اے جھوٹ ہے نا۔ تے جھوٹے تے خدا دی، تے شیطان کوں اللہ لعنت ݙتی۔ سمجھا نہیں وے جو میں سمجھا نہیں۔ میرے عزیز دوستو، قرآن شفا ہے، قرآن رحمت ہے، تے اے وݙا سوہݨا کم ہے جیکوں نبی سوہݨا آکھے، بہتر کم او ہے۔ خیرکم من تعلم القرآن وعلمہ۔ قرآن پڑھدے پڑھیندے زندگی گزر ونڄے۔ میرے دوستو، میں تاں ایہو امید رکھداں، ایہے قرآن دے قاری ساݙی شفاعت چا کرن۔ او ہݨ عمر اخیر تھی ڳئی ہے نا۔ اڳلے ݙینہہ میں استاد عبدالعزیز صاحب دے کٹھے ہم، میں آکھیا، یار، میری پارت دی میری شفاعت کرنی، میرے کنوں کوئی کمی کوتاہی تھی ڳئی تاں موئی معاف کر ݙے۔ انسان ہاں نا میں، کئی ڳالھ تھی جو اڳلے زندگی گزاری سے، تے متاں وقت ہݨ نظردے ہی میں 60 کنوں اتے پہنچ ڳئی۔ تاں عمر تاں مک ڳئی، اتے ہݨ ایڈوانس کوئی اللہ پاک ݙیسی تاں اوندی مہربانی۔ تے نہ تاں بندہ اونویں تاں ہر تیاری کرے، ہر ویلے تیاری کرے۔ اے انتظار دی گھڑی کھڑی ہے۔ بھلے نہ، رلے نہ۔ جنازے کوں نماز سمجھ تے جنازہ پڑھے، نماز کوں نماز سمجھے، مسجد کوں مسجد سمجھے، مدرسے کوں مدرسہ سمجھے۔ اے جیڑھا پیسہ آندا پئے، ایکوں پیسہ سمجھے، سوچ تے لاوے، سمجھ تے لاوے۔ اللہ آپاں سارے کوں بلا حساب بخش ݙیوے۔ ایں مدرسے نال تعاون کریسو، تمام محلے والے، کم از کم 1000-1000 روپیہ کہیں دی 10,000 تنخواہ ہے، 5,000، کہیں دے ٻال فیکٹری اچ کھڑے ہن، 21,000 کمان ہن، کوئی 20 کمان ہن، 1,000 جیڑھا ہے نا، قاری صاحب دی تنخواہ ہے نا، او 1,000 آپ دی تنخواہ اچ ݙتی رکھے۔ جیڑھے ویلے قاری صاحب ݙیسی، تے ٻئے وی ݙیسن۔ اللہ اکبر۔ اے میرے عزیز دوستو، اے حضور دا ثنا خواں۔ آہدن مولوی تے نعت خواں گھن تے ݙیندے کائنی۔ میرے عزیز دوستو، اے 5,000 انہاں دے طرفوں تے 1,000 میں ݙیندا پیاں۔ ٹھیک ہے، ایندا رب قبول فرماوے۔ تے اے ایویں سارے 1,000-1,000، 2,000-2,000، 5,000-5,000 ݙیو چا تے ول میں دعا منگداں، میکوں اجازت ݙیسو، ول مفتی صاحب ٻیٹھن، اے بیان کریسن۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ یاسین اپݨا، اے سکول دا چوکیدار۔ اے 10,000 روپیہ ݙتے اپݨے اقرا سکول دے بزرگ کھڑا ہوندے غلام یاسین۔ انہاں اپݨی گھر والی مرحومہ مغفورہ دے ایصال ثواب دی خاطر 10,000 حصہ، اللہ اوں بی بی the بخشش فرماوے۔ میرے بھائی یاسین دے ٻچیاں دا نصیب اچھا بݨاوے، مقدر اچھا بݨاوے۔ 500 روپیہ غلام فرید، جام غلام فرید، 500 روپے خوشی محمد۔ 500 روپیہ جام غلام فرید تے 500 ساݙے خوشی محمد صاحب جو لبیک دے سرپرست اعلیٰ ہن، تے اللہ ایہی خوشی کوں خوشی اچ رکھے۔ اے لبیک دی سیٹ ساکوں اللہ ݙیواوے چا، تے تساں ہی مدد کرائے چا۔ انشاءاللہ اے حقیقت ڳالھ ہے، نہ ساݙے رلے بندے ٹردن تے نہ کہیں دے گھندے۔ اے ایہو ساݙا کانڈھا ہے، اتھیں مسجد و مدرسہ اے خانگاہ کہ بود قیل و قالی محمد است۔ میرے عزیز دوستو، ایویں توجہ کریسو، ایہا مسجد مدرسہ ساݙی بخشش دا سبب بݨسی، امید ہے۔ تے میرے عزیز دوستو، 1,000 روپیہ ساݙے پہلوان صاحب عطا محمد، اللہ انہاں دے رزق اچ، مال اچ، ایمان اچ برکتاں عطا فرماوے۔ اللہ انہاں دے اماں ابے دی بخشش فرماوے، درجات بلند فرماوے، انہاں دے ٻچیاں دا نصیب اچھا بݨاوے۔ میرے عزیز دوستو، اللہ تعالیٰ ایں مسجد مدرسے کوں قیامت تک آباد رکھے۔ تے الحمدللہ قاری صاحب ہݨ توجہ کر تے ایویں احباب کوں اکھیسن، دوستاں کوں اکھیسن، انشاءاللہ اے اڳلے سال اے مسجد یا مدرسہ، میں امید رکھداں اللہ دی رحمت نال اے کہیں نقشے چ ہوسی۔ میں اللہ دی بارگاہ چ امید رکھداں۔ بندہ امید رکھے، ول مددگار میرا رب ہے، کریم رب میرا رب ضرور مدد کرے۔ تے اللہ کریم ایں مسجد کوں، مدرسے کوں قیامت تک آباد رکھے، آباد کرݨ والے کوں آباد رکھے، انہاں بھائیاں دی جوڑی کوں سلامت رکھے، انہاں دی اولاد کوں سلامت رکھے، بلکہ ایں خاندان کوں الہی متوجہ فرماوے۔ تے ٻئی ڳالھ ہے کہ جتنی بندہ وݙا ہووے نا، اتنی صبر وی ہووے۔ اے ہݨ کئی بندہ ایویں اکھیسی، وئے مدرسے دے پیسے کھا ڳئے۔ او قاری صاحب، او مدرسہ بݨائی کھڑے، او مدرسہ، بس اے سمجھ آ ڳئی ہوسی۔ ڳالھیں کناں اچ پڄ آئن۔ ٹھیک ہے، اے انہاں دعا کرو، اللہ آپ کوں بغیر حساب دے بخش ݙے۔ محنت کرݨا تہاݙا میرا کم ہے، کرم کرݨا میرا رب۔ تے 10,000 روپیہ او تھی ڳیا، اے حضور دے ثنا خوان دا 5,000، اے تقریباً 21,000 اڄ انشاءاللہ تھی ویسی۔ تے اے 20,000 جو اے 15ویں ݙیہاڑے جیڑھا ہے نا، لڳا کھڑا ہووے، ول دل خوش تھیسی۔ ول اے ہمسائے آسن، قبیلے آسن، آہدن تھیندے پئے کم۔ تے قاری صاحب جتھاں ونڄن، آکھن، یار میرا مدرسے دی ابتدا ہے۔ پہلوان صاحب جتھاں ونڄن بٹھے تے، اوں محنت ہی کیتی ہے۔ تہاکوں پتہ ہے، مستری دی مزدوری نہیں تھیندی۔ اڄ ہک گھر دی کھݙی، اپݨا بھا ٻالݨ والی کوٹھی نہیں بݨدی۔ مہنگائی اتنی تھی ڳئی ہے۔ ول وی کریم دا کرم ہے، عطائے ربی ہے، مدرسے چلدے پئے، مساجد چلدے، نہ کوئی حکومت تعاون کریندی ہے، بلکہ حکومت تاڑی کھڑی ہے۔ کیڑھا مولوی کوئی ڳالھ کرے تے ایکوں ہتھ کڑی لاؤ۔ اے کوئی مہݨا کائنی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے حضور دا ثنا خوان ہن، لوک کتیاں دے اتے اے سی لوائی کھڑن۔ کتیاں نال محبت ہے۔ میں نے کہا، قرآن نال محبت لاؤ، نماز نال محبت لاؤ، حج نال محبت لاؤ، کعبے نال محبت لاؤ، اپݨی اولاد نال محبت لاؤ، اپݨی اولاد کوں رزق حلال کما تے کھواؤ، اے عبادت ہے۔ ٻئے کوں کھواؤ تے آپدی اولاد رلے ودی تے والی تہاݙی کوئی شے کائنی۔ تے سارا ݙینہہ مسیت اچ پئے رہو تے اولاد چوریاں ودی کرے، او ول ایہا تہاݙی مسیت کیا، اولاد تہاکوں پکڑ تے مسیت اچوں کڈھ تے ویسی۔ اݙے پاسے جو اولاد کوں برائی کوں نہ روکے، اولاد کوں قرآن والے پاسے نہ لائے، سچائی والے پاسے نہ لاؤ، دین والے پاسے نہ لاؤ، اے اچھی ڳالھ کائنی۔ ہݨ ہر بندہ سوچیندے سی، میں لوہار بݨا گھناں، بجلی میکینک بݨا گھناں، ایں تاں قرآن دا قاری بݨا گھناں کجھ۔ وے چار پتر ہن، ہک کوں تاں دین والے پاسے لا چا۔ میں آپ نہیں آکھیندا ٻیٹھا، میں خود پڑھیا ول عمل ہی کریندا پیا۔ میں اپݨے سارے ٻالاں کوں پڑھایا۔ الحمدللہ۔ میرے استاد عبدالعزیز صاحب ݙیکھو، اے انہاں دا ٻال عالم ہے۔ اوندے سارے ٻال حافظ ہن، مدرسے پڑھیندے ٻیٹھے۔ اللہ پاک ایویں عمل کرݨ دی توفیق ݙے۔ میکوں تاں ایں گھرانے دی بڑی خوشی تھئی ہے جو اے سارا گھرانہ دین والے پاسے لڳ ڳئے۔ اور ٻئی ڳالھ ہے کہ کوئی گھرانے دا کوئی ٻال حافظ آوے نا، تے او آکھے نا، میں اپݨی اماں دا جنازہ پڑھینا، میکوں کن اچ آکھے، میکوں بڑی خوشی تھیندی ہے جو الحمدللہ اے پتر ماں دا جنازہ پڑھیندا پئے۔ اے جیڑھا ہے نا، ابے دا جنازہ پڑھیندا پئے، اے مامے دا جنازہ پڑھیندا پئے، اے ڈپٹی حضور دا فرمان ہی میں اولاد۔ وݙے وݙے مشائخ بزرگ کھڑے ہوندن تے حافظ قرآن اڳوں نماز، اوہے بزرگ آہدن، ایندی اماں ہے جنازہ حافظ صاحب ہے۔ اے مولوی صاحب اپݨا امام ہے۔ او عالم کھڑے ہوندن، عالم حکم ݙیندن۔ کئی دفعہ میں ݙٹھے، وݙے وݙے استاد، استاد العلماء آئے کھڑے ہن تے او ہک شاگرد ہے، عالم ہے، او آہدے، بابا، اے میرا شاگرد جنازہ پڑھیسی۔ تے ایہا آپاں تمنا رکھوں، اپݨے ٻالاں کوں پڑھاؤں تے اپݨا اڳلا رستہ ہی چنڳا کروں۔ تے اتھاں وی رستہ چنڳا ہے، جیڑھا حافظ ہوسی نا، ابے کوں جی کر تے سݙیسی۔ جیڑھا تاس کھیݙدے آسی نا، او جی کر تے کائنا سݙیسی۔ جیڑھا برا کم کر تے آسی، او ابے کوں جی نہ کریسی۔ اور قرآن پڑھ تے آسی، آکھیسی، ابا حضور، اماں حضور۔ اللہ کریم دین سمجھݨ دی توفیق ݙیوے، دین اسلام دے تے چلݨ توفیق ݙیوے۔ ہݨ اے ٻال کوں دستار بندی کریسوں، اٹھی ابا۔ اے ماشاءاللہ۔ دستار بندی کیتی ونڄوں۔ میرے بھتریجے دی دستار بندی۔ اے میں بڑی خوش پروگرام مزید راہسی۔ اے تمام حضرات درود شریف پڑھ کے دستار بندی۔ آل رسول۔ حافظ محمد صدر الدین۔ اللہ کریم ایں بچے کوں باعمل حافظ بݨاوے اور ایں مدرسے کوں آباد کیتے تے اے اللہ انہاں کوں آباد کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہم صل علی سیدنا و مولانا و ملجانا و مأوانا محمد عبدہ و رسولہ۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ آمین۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، تمام حضرات دعا وی کریسو ٻال واسطے، اللہ تعالیٰ ایکوں ثابت قدم رکھے اور ایکوں ایں مدرسے مسجد دا مجاور بݨاوے۔